جیکوں انڳلیں بھن سمجھایا ہمی۔ اوں انڳلیں تے نچوائے میکوں، جیکوں اپݨے سر دا سئیں سمجھے، اوں سر دے بھر ٹروائے میکوں۔ جیکوں جگر دا خون پلایا ہمی، اوں رت دے نیر روائے میکوں۔ ݙتے ٹھڈڑے ساہ ناشاد جیکوں، اوں ٹھڈڑے ساہ بھروائے میکوں۔ ساݙے گھوٹ صاحب دے مہمانیں دی فرمائش ہے، میݙا مشہور گیت اداکاری نال۔ مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نی۔ مخلص ہاویں، محسن ہاویں، ساݙا مگر سوچا نی۔ مہربانی سو۔ مل پووے تاں آکھیں اوکوں جان جگر سوچا نی۔ مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، امان خان بڑی مہربانی، استاد جی بڑی مہربانی سئیں۔ نوکر ہاسے مواں پئے، پیریں سدا پواں پئے۔ نوکر ہاسے مواں پئے، پیریں سدا پواں پئے۔ منگدے تاں سئیں کجھ نہ ہاسے، ٻہہ کے ٻاہر سوچا نی۔ آکھیا ہاوی ݙکھ نہ ݙیساں، سکھ دی کݙہیں بکھ نہ ݙیساں۔ مہربانی سئیں۔ آکھیا ہاوی ݙکھ نہ ݙیساں، سکھ دی کݙہیں بکھ نہ ݙیساں۔ عرصہ تھئے رلدے ودوں، سئیں دا شہر سوچا نی۔ تیݙے بنا پل سال نہ جے کرے کل آ ویسی، بادل سڄݨ ول آ ویسی۔ اڄ نہ جے کرے کل آ ویسی، بادل سڄݨ ول آ ویسی۔ گھن گھن ایویں بھالے تیݙے لنگھ ڳئی عمر سوچا نیوی۔ مخلص آویں، محسن آویں، ساݙا مگر سوچا نیوی، ساݙا مگر سوچا نیوی۔ دوستیں دیاں ڈھیر ساریاں فرمائشاں ہن۔ ایویں ساریں دی واری واری، ٹائم بچ ڳیا تاں۔ جݙاں نکھڑے ہاڑ دا موسم ہا، جݙاں ڳاہ ڳاندے میݙا حال آندے، اونہے وقت ݙوپہریں ٹالھی تے آ کاں ٻہندے میݙا حال آندے۔ جیویں وہندا پگھار پونجھیندا ہا، اونویں ہݨ واندے میݙا حال آندے۔ میݙا شاکر چلھ تے نہیں ݙسدا، جݙاں ݙینہہ لہندے میݙا حال آندے۔ توڑے پاڳل پاڳل ہل ڳئے ہیں، تیکوں کئیں آکھے تیکوں بھل ڳئے ہیں۔ توں اونویں ہاں وچ وسدا پئیں، ٻی ڳالھ اے اساں رل ڳئے ہیں۔ جیڑھا ڳل پیا پوندے پووݨ ݙے، کوئی زخم جگر دے دھووݨ ݙے۔ ہک ݙینہہ اے خیر دا لنگھ ویسی، توں عید منا میکوں رووݨ ݙے۔ باوفا ہک یار آوݨ نہیں ریہا۔ دوستاں دی فرمائش ہے۔ ٻہوں زیادہ پیار آوݨ نہیں ریہا۔ ٻہوں زیادہ پیار آوݨ نہیں ریہا۔ باوفا ہک یار آوݨ نہیں ریہا۔ ٻہوں زیادہ پیار آوݨ نہیں ریہا، ٻہوں زیادہ پیار آوݨ نہیں ریہا۔ مہربانی سئیں سکندر خان، حاجی اسماعیل خان چانڈیا، بڑی مہربانی۔ استاد غلام عباس، بڑی مہربانی سئیں۔ استاد یوسف خان، بڑی مہربانی سئیں۔ خلیل خان دشتی، بڑی مہربانی سئیں۔ توں سمجھدیں ٻاجھ تیݙے خوش ہمی، توں سمجھدیں ٻاجھ تیݙے خوش ہمی، ساہ گھنݨ دشوار آوݨ نہیں ریہا، ساہ گھنݨ دشوار آوݨ نہیں ریہا۔ باوفا جیڑھا اعتبار ہا ہݨ نئیں ریہا۔ زندگی کوں آکھ آیاں الوداع۔ زندگی کوں آکھ آیاں الوداع۔ سر میݙے تے بار ہا ہݨ نئیں ریہا۔ سر میݙے تے بار ہا ہݨ نئیں ریہا۔ ہک دیوانہ میں نہ ہم یوسف ہوندا۔ ہک دیوانہ میں نہ ہم یوسف ہوندا۔ جڳ اوندا شاہکار ہا ہݨ نئیں ریہا۔ ٻہوں زیادہ